ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، زىيارەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. نۆۋەتتىكى مېھمىنىمىز ھەممىڭلار تونۇش بولغان، ۋەتەن ئىچى سىرتىدا تونۇلغان ھۆرمەتلىك دوكتور ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىمنى زىيارەت قىلىمىز. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئابدۇرېھىم. ئەلۋەتتە، 17-قېتىملىق دۇنيا شەرقىي تۈركىستانلار قېرىنداش ئۇچرىشىشىدا تۇرۇپتىمىز. يىللاردىن بۇيان نۇرغۇن مۇشۇ يىغىنغا قاتنىشىپ كەلدىڭىز. بۇ قېتىمقى يىغىندا ھېس قىلغانلىرىڭىز ۋە بېرىدىغان پىكىر تەكلىپلىرىڭىز بولسا بولسا. بولىدۇ. مەن سىز دېگەندەك ھازىرغا قەدەر ئەڭ ئاز تۆت-بەش قېتىملىققا قاتناشتىم. بۇ يىغىنلارنىڭ ئىچىدە بۇ قېتىمقى يىغىن بۇرۇنقىغا ئوخشىمايدىغىنى، يىغىن قاتناشقۇچىلىرىنىڭ مەنبەسى نۇقتىسىدىن جىق رەڭدار بولدى. يەنى بۇرۇن سەل رەڭسىزرەك بولغان بولسا، بۇ قېتىم يەنە ئوخشىمىغان تەشكىلاتلار، جامائەت ئەربابلىرى قاتارلىقلار ھەممىسى قاتناشتى. بۇ، مېنىڭچە، بىزنىڭ داۋايىمىزنىڭ كەلگۈسى ئۈچۈن بىر قىممەتكە ئىگە دەپ ئويلايمەن. چۈنكى بۇ داۋا نوقۇل بىر تەشكىلاتنىڭ ياكى بىر ئېقىمنىڭ داۋاسى ئەمەس. بىز قانچىلىك قول تۇتۇشالىساق، بىرسى-بىرسىمىزنى قۇچاقلىيالىساق ۋە تەشكىلاتلاردا بۇ خىل پوزىتسىيە يېتىلسە، بۇ بىز ئۈچۈن ئىنتايىن قىممەتلىك. شۇڭا مۇشۇ نۇقتىدىن بۇ قېتىمقى بۇ يىغىننىڭ بۇ ئالاھىدىلىكى مېنىڭچە ئىنتايىن قەدىرلىك ۋە قىممەتلىك. ئىككىنچى مۇھىم تەرىپى، يىغىندا تەكىتلەنگەن بىر نۇقتا بار ۋە يىغىننىڭ ئانا تېمىسىمۇ شۇكەن قارىسام، ئىسلاھات دېگەن بىر گەپ بار. يەنى تەشكىلاتلارنىڭ ئۆزىنى ئىسلاھات قىلىشى، يەنى ئۆزىنىڭ خىزمەت ئۈنۈمىنى، فۇنكسىيىسىنى تېخىمۇ ئۆستۈرۈشى، يۇقىرى كۆتۈرۈشى دېگەنلەر تىلغا ئېلىندى. ۋە بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىدە ئەمەلىي كۆرۈلۈشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى يىغىن قارىماققا ياخشى ئۆتكۈزۈلدى، نۇرغۇن ھەر خىل سادالار ئاڭلاندى. ھېچ بولمىسا يىغىن قاتناشقۇچىلىرىغا بىر خىل ئۈمىد كەلدى ھازىرلا، مېنىڭچە. ئەمما بۇنىڭ ھەقىقىي بىر مېۋە بېرىشى ئۈچۈن، مېنىڭچە، يىغىندىن كېيىنكى ئەمەلىيەت تېخىمۇ مۇھىم. چۈنكى يىغىندىن ئالغان مەزمۇن، روھ، يىغىنغا قاتناشقۇچىلارنىڭ، تەشكىلات ئەزالىرىنىڭ، رەھبەرلىرىنىڭ بۇنىڭدىن كېيىنكى خىزمەت ئەمەلىيىتىدە كۆرۈلمىسە، يەنە بۇ نەتىجىسىز بولىدۇ. مەن مۇشۇ نۇقتىدا شۇ خىزمەت ئۈستىدىكىلەرنىڭ، ئەگەر بۇ يىغىن ھەقىقەتەن پايدىلىق بولدى دېگىنى راست بولسا، ئۇنى ئەمەلىي خىزمىتىدە كۆرسىتىشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن.